السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الفلو والطلمو، مساء الخير على الجميع، نتمنى تكونوا بخير وعلى خير. بون، اليوم حبيت نتطرق على واحد هاد لا فيديو كو جو فيان دو فوار سور انترفونسيون تاع الجاليف حصة الهداف الدولي، وين تكلم لهم على زوجات اللاعبين، على زعما سي ان فاكتور تري امبورطون. شوفوا لو تيتر، يقول لك هو ماجر لا يوافقه الرأي. بون، أنا شفت لا فيديو وشفتهم يضحكوا على عجالي. بون، حنا يمكن خوتي دي فوا تكلمنا على لو رول تاع لو ديبلوم دونترينور. تكلمنا بلي لو ديبلوم دونترينور دروك في الوقت الحالي، في وقت عالم الاحتراف، ولا لاسبي ماشي غير تكنيك ولا تاكتيك ولا لاسبي فيزيك، يا بوكو دو موديول كي اون ايتي انتيغري. وتكلمنا على لي تيب دو فورماسيون، قلت لكم يا لا فاليداسيون افيك دو ليكسبيريونس، اي بيان سور يا دي جون كي نون سولمون جو فوتبول اي بوف باسي دي ديبلوم، عاود دير اي باس ان باك بلس 5. عجالي ا جوي فوتبول اي لا باسي ان باك بلس 5. Il faut aussi ajouter un truc, c'est que Drouk, Moudarribin, le Koudam, a déjà une certaine expérience dans le domaine du football. Qui est le beau Farek? On m'a promis à droite, mais c'est que le staff technique est important. Et bien, le staff technique maintenant, après, j'ai le préparateur physique, il y a un préparateur mental, il y a des gens qui sont spécialisés en communication, il y a un représentant qui peut parler à la place de l'entraîneur. Donc bon, حنا قبل ما نوضح لكم تقريبا واش حاب يفهم الخضر عجالي، ناس مقتنعين بالجهل، ناس مقتنعين بواش عندهم، هما في الحقيقة ما عندهم والو. سمعوا خوتي سو كو دي عجالي اي اون فون بارلي. تفضلوا. معلومات فيما يخص زوجات لاعبي المحترفين، هما داخلين في المشروع. باش نقول لك في بداية السنة غادي نتكلم لك على أشياء عشناها حنايا في كساسوا أميا مارتيك ولا حتى في سويسرا في سيون. زوجات اللاعبين داخلين في المشروع في بداية السنة، نعطي لك البلانيفيكاسيون تاع الأكل. اللاعبين يديروا دي ريونيون مع لو ميدسان تاع الكلوب اللي يعطي لهم لو بروغرام انويال تاع الماكلة، واش ياكلوا بالتنين، واش ياكلوا بالثلاثه، واش ياكلوا بالاربعه، واش ياكلوا بالخميس. الزوجات داخلين في المشروع، ونزيد نقول لك بلي لما يكون ان بروبليم انترن، يعني يشوفوا يحسوا بلي كاين لاعبين ما يتفاهموش بيناتهم، ولا لي رينيو اللي من يديروهم للزوجات تاع اللاعبين. علاش؟ باسكو يقدر يكون بلي كاين زعما غيره ولا حسد، ولا بين زوجات زوج من اللاعبين، ومن بعدك هذوك الزوج كيما نقولوا يدوا هذوك المشاكل للاعبين، ومن بعدك اللاعبين يعاودوا يتبعوا المشاكل تاع زوجهم، ولا ما يتهضروش، ولا هاد الاشياء عشناها. هاد انا مانيش متفق مع الشيء. لا نحكي لك في ليون، نحكي لك بو هنا خوتي. احترام نورمالمون للشخص اللي يكون با على بالنا. انتم ما تحترموش الحصه، ما تحترموش المستمعين، ما تحترموش لي زانفيتي، ما تحترموش الفريق الوطني، ما تحترموش المغتربين، ما تحترموا حتى واحد. ها عندكم هذاك لو كومبلكس دو سوبيريوريتي ان ابروبري نورمالمون، اللي ما لا وجود له نورمالمون في الوقت الحاضر. الشيء العجيب سي كو واحد عنده دي ديبلوم يجي يكلمهم، سيد قاريك فاهم هاد الصوره اللي راه يهضرهم، راه قاري هو يفي بارتاجي، سي نورمال. لو ميك يي فيان يي باس سور توت لي شين با بور بارتاجي سون اكسبيريونس، سون فيكو، سون ديبلوم، سي كونيسونس، بور بوتيتر بار اكزومبل كيما نقولو حنايا بور ترافايي، بور ايسيي داميليوري لو لي كونيسونس. شوف هنا علي بن شيخ، دونك الخضر عجالي حب يعطي ان اكزومبل، وبتات كي لا شوازي باسكو سي ليكزومبل دو لا فامي، سي تري امبورطون لا ستابيليتي دان جوور في ان جروب بروفيسيونيل، باس بار سا ستابيليتي،
بار اكزومبل في لو كوبل تاعو ولا في العائله تاعو ولا. وكاين امثله عديده، الى سيتي دي زيكزومبل، يا ليكزومبل دو جون تيري اوسي، يا ليكزومبل دي بوكو دو جوار، دو بوكو دو جوار في لو موند بروفيسيونيل. دونك les nouveaux entraîneurs, ils font de la gestion des conflits. Donc on va parler de la vidéo, on va parler comment la gestion des conflits, on va parler comment la caution émotionnelle, on va parler comment la communication, on va parler comment la gestion de groupe. Donc c'est des trucs les marrons qui diront le fariada. Ils diront par exemple dans le maïdan de l'amal. Un DRH, il dira de soi là, un manager, un chef de réception, un chef de groupe, un chef d'équipe, un responsable commercial, etc. Donc, tous ces gens, tout Alam Tadrouk ou la Alam, il y a de la théorie et il y a de la pratique. Le football, il y a de l'expérience, il y a de la théorie, et pour la pratique, il faut des atouts. Révolutionnaire des atouts جداد الناس راهم يستعملوهم. بون خوتي نكملوا نشوفوا واش يجاوبوا عمالقة كرة القدم ومن بعد نواصلوا. مصطفى سي با بوسيبل. مصطفى نحكي لك عام بالك واش سمعتوا بها الحارس، حارس المرمى تاع ليون لو كورس كان في الفريق الوطني باسكال ميتا. لا يا ربي راح لي اسمه حارس من؟ حارس اللي كان في مارسيليا الكورس ومن بعد مكملها في اليوم اولميتا. اي با ان مومون دوني ضرب مع لو ستوبر تاعو وصار اشكال كبير كي كان في ليون على جلد زوجات. باش نقول لك هذه صارت حادثه حقيقيه. دوك باش نقول لك باللي الزوجات داخلين في المشروع الزوجات تيتغيروا اي صراو مشاكل ومننا وضربوا لي جوار بيناتهم وخرجت ولات ميدياتية خمس حبوا يفلسوا ويجيبوا نتا في تاعنا احسن. لا انا واش راني نفهم فيك هنا ناحيه الاكل كيما تكلمت الاخر من ناحيه الاكل كيفاش الاسبوع كله دخل فيا واش ناكل انا عمري ما عشت هالشيء هنايا. انا ما كنت الاحتراف تاعي سواء فرنسا ولا اسبانيا ولا البرتغال. بون هذا واش من عاش الاحتراف الله يرحمه. كنتو تلعبوا في ان موند بروفيسيونيل مي العقليه كانت اماتور، لا تكنولوجي كانت تاع وقتها. تسمى نبقاو دائما نقولوا لهاد الناس باللي سي محمد راه عندكم 60 سنه، السيد راه يحكي لكم على دروك. دونك فو زافي اريتي دوبي 20 داني 25 ans او بلوس بور كيلكو بيرسون. برسك 30 ans ملي حبس علي بن شيخ. ماجير حبس 92 داكار. Donc ça fait plus de 24 ans. Les gens qui ont dit qu'ils ne veulent pas faire ça. Parce que les gens qui contredisent les gens qui ont dit qu'ils ne veulent pas faire ils n'essayent pas de mettre la technologie de foot, mettre le concept, le diplôme, la formation, la technologie de foot. Parce qu'on me dit que l'entraîneur, normalement, les diplômes, ce n'est pas important. C'est ma chère. Oui, ce n'est pas une science exacte. Le football c'est pas une science exacte fait résultat mais le football من ناحية التدريب من ناحية la récupération par exemple physique et surtout psychologique يمكن هو نعطيكم انا مثال على par exemple Suarez Neymar et Messi. واحد يدي طفل تاع الاخر للمسيد هذا يجيب طفل تاع الاخر. Les femmes se rencontrent, les femmes se connaissent. Je me rappelle très bien que l'équipe de France en 1998 a zlo hakikat les joueurs an les laibin mais qui au quart demi-finale les femmes venaient assister au match ensemble, ils ont fait les tribunes et la finale ils ont réuni tout le monde en 2000 en Coupe d'Europe pareil. C'est un aspect très important. سي ان اسبي بارمي دوطر. هما حسبوا راه يهضروا غير الماكله تاع النساء وزايد الماكله. واتاكم ان اكزومبل داكور خوتي. نولوا على لي نوفو كونسيبت باسكو موا جو سوي بري ا فو بارلي دو سا باسكو جي في كيلكو فورماسيون انا سور لا جيستيون دي كونفلي اكسيتيرا. كاين اللي يقول لك افيك دو ليكسبيريونس
tu gagnes par exemple en maturité, tu lis asagi, tu lis insan hakim, qui m'a connu les bakri. بكري القاضي ولا هذيك ولا يجمع الناس يسمع لهذا ويسمع لهذا الانسان يكون عاقل وكاع دروك رانا 2016 pour avoir ce concept là il faut passer des diplômes انا نعطيكم مثال لا جيستيون دي كونفلي على بالكم بلي في اي دومين في العالم باسكو دروك الفوتبول سي ان كان با لو فوتبول خدمه راهي خدمه كاين ناس راهم فوتبولور بروفيسيونيل وكاين ناس راه ماتيماتيسيان وكاين ناس راه طبيب وهذيك سي ان مويان parmi d'autres de gagner sa vie donc puisque il y a un échange économique il y a tu vois c'est un boulot automatiquement غادي تدخل فيه الصوالح اللي تستعملهم في لي زوت دومين donc نعطيكم مثال على الجيستيون دي كونفلي يمكن يكون عندك مشاكل في الفيستيار يمكن يكون عندك مشاكل مع لاعب bon, il y a des entraîneurs qui ne sont pas obligés de le passer, mais ils doivent incorporer ou la mettre dans un staff technique. Insan, il va hadar psychologiquement les joueurs, il même à home. S'il y a un conflit dans les vestiaires, c'est très important dans une équipe de football. C'est très important dans une équipe professionnelle, dans une équipe nationale. Chez Mohim Jiddem. Donc, dans la gestion des conflits, il y a des gens qui sont spécialisés, qui viennent te parler. Il y a un jeu de rôle, tu fais un jeu de rôle. Mais si c'est un mathématique, ou gestion des conflits, ils vont te parler de... Il y a comme des différents conflits. Par exemple, conflit entre deux personnes, conflit entre un groupe, conflit entre, par exemple, un client, conflit entre ta hiérarchie, un directeur de Google. Pour moi, la gestion de ces conflits, c'est que quand on parle de gestion, ça veut dire il y a de l'hel, ou là, s'il n'y a pas de solution, comment terminer le conflit. Parce que le conflit, on n'est pas obligé d'être d'accord, mais il faut trouver un compromis. Le compromis, c'est soit l'entente, soit la séparation à l'amiable. Là où la gestion. Donc il y a tout comme des jeux de rôle, donc des entraîneurs. Ils vont les mettre dans des exemples, ils sont les jeux de rôle. Ou un hindou, par exemple, un conflit avec un groupe dans son bestiaire. Djirbla ou Shil Mohim, la première chose, c'est la communication. C'est comment communiquer avec un bestiaire. C'est comment communiquer avec un vestiaire, les fait plusieurs nationalités, les fait les enfants du club, par exemple, les anciens, fait des nouveaux. Voilà, il y a beaucoup, beaucoup, beaucoup de choses. Qu'est la gestion de groupe, tenez, la gestion de groupe. Tu as un groupe de 40 joueurs, un homme, il y a 23 joueurs. Qu'est des clubs, les hommes, comme ça, 25 joueurs. Comment gérer un groupe? Ou comment faire accepter à quelqu'un qui ne fait pas partie des 45, qui ne fait pas partie des 23, qui est tout le temps en tribune? Ou هاد الناس راكم تشوفوهم كي على الخوله كيقول لك هذاك حقروه هذاك منا دونك هنا تحس وتعرف بلي هاد الناس مازال مغلقين مازال قلتكم بقاو في الثوب تاع لي زونسيان جوار هادو ما تخلصوش من الثوب تاعهم تاع لاعبين قدامى هادو ما تخلصوش من لا مونتاليتي تاع بكري تاع عندي في الرجلين ما عنديش في الراس دونك بوغ او Les années et ce qu'ils ont dans les pieds est plus important que ce qu'ils peuvent apprendre. Ces gens-là peuvent faire des formations, peuvent faire des diplômes, passer des diplômes, sans pour autant apprendre et prendre un stylo. La belle comète les formations, c'est des formations d'une semaine, c'est des formations d'un mois, c'est des formations de 3-4 jours, il y a des formations d'une journée. Il y a une attestation de stage, il y a donc le théorique et toi tu dois l'appliquer. Ça veut dire... il faut pas mais il y a donc major de promo ici Rabah Madj Ali Ben Cheikh mais il y a peut-être qu'on t'a dans l'anglais ou le français mais je dirais des formations il y a des intervenants مختصين في علم النفس كاين aussi le langage neuro para neuro linguistique شي مهم كاين ناس يكتبوك يزروطوك كاين ناس يستعملوا la para neuro linguistique يجي يدخل في par exemple une conférence يكتب le micro par exemple 4000 ou 5000 personnes de dos à la fin de la conférence ou les nos la machine manie le mien c'est des beaux parleurs on appelle ça des beaux parleurs nas les ils te خربلك في عقلك يخربلك في راسك c'est un concept donc il y a
la possibilité de passer son diplôme d'entraîneur en faisant des études poussées. D'accord? Il y a un autre moyen, parce que علاش كيبدا هذا الكونسيبت يبدا ويزيد كانوا لاعبين قدامى قبل ماجر، كانوا لاعبين قدامى قبل بن شيخ، كانوا لاعبين قدامى اللي دخلوا ميدان التدريب باش il les exclut pas le domaine sportif ou l'entraînement. Ou je dirais qu'elles vous validez votre expérience en tant que joueur avec des années d'expérience en tant qu'entraîneur. Ils dakhlou ma'ahom ennas fi staff, ils font des formations, mais ils disent qu'ils formation ou la qraya li dirha wahed li il fait un bac plus 5. Had ennas khouti bqaw fi les plateaux, bqaw fi le qahwa ila bou domaine, bqat andhom l'aqliya ta انا ديت خلص ما عطاوناش ستيكا تيك تاك، الاخر يقول لهم انا يا ربح ماتشات. بورتو اللي لعبت فيها نتايا في الثمانينات راهي بالنتائج تاعها اللي دروك تخوازيام يبيرد لا كوب دو بورتوغال، اي سون ديسكاليفي دو لا ليغ دي شامبيون. مي مستوى الاحتراف بورتو كبرت، فالونس كبرت، مارسيليا كبرت، بي اس جي كبرت، كل الفرق اللي كانت كبيره في الثمانينات دروك ولات اكبر من ناحيه تاع الاحتراف، من ناحيه تاع لي كونسيبت، بوكو دو كونسيبت ايزون انتيغري بوكو دو كونسيبت. سي جون لا نو فون با لا ديفيرونس روتي بين ان افون سونتر اي ان اتاكان. راكم شفتوا واش قال له على رونالدو وكل شيء، دونك تبقى مخلوع. المناصر البسيط يعرف شكون اتاكان وشكون افون سونتر وشكون، فهمت، يعرف لاجون لافون سونتر دو ميتي اكسيتيرا، لاتاكون دو ميتي. خوتي هاد الناس بقاو عندهم بنك في غصانهم، سامحوني على العبارة، بنك قلت لك، بقاو في البالون كاري، ما حبوش يتطوروا، ما حبوش يفهموا باللي مالغري ياسي ربح ماجر تكون عندك نتايا اون شونس باش تدرب فريق، وكا ما يكونوش عندك هاد لي كونسيبت. سي لو كلوب اكسبت تاكسبت كوم تو اي، اي دوا ميتر ان بون ولا ان ستاف تكنيك في 15 20 واحد، داكور. يا با كو لو ميدسان ولا لو بريباراتور فيزيك ولا لو ماناجير ولا كيما قال لك الاخر لو فينونسيي ولا راهم كاينين بوكو دو كونسيبت. لو اف سي بارسلون il avait 12 points d'avance, il en a gagné 1 point sur 12 واقيلا، سي سا. جابو لهم، دارو لهم اون بريباراسيون بسيشيك، داروا لهم، جا عندهم ان بسيكاناليست، ils ont fait une thérapie. Je vais vous expliquer. Il y a des équipes qui sont disqualifiées, qui jouent sur plusieurs plans، وكي تكون في راسك باللي انت فريق كبير وراك تلعب على جميع الجبهات، سي تو اي ديسكاليفي سي تو اي اليميني دون بليزيور كومبيتيسيون، لو مورال اي تري امبورطون، لا طاح المورال. دونك دي فوا عليها الناس تاع الاسترخاء، نتوما كنتو بكري تلعبوا لي بول وتروحوا تهودوا لا بلاج، ياك فهمت. كاين دروك دوت مويان، يا دي جون وبيار، يا دي جون كي جو كارت، يا دي جون كي فون دون دي سبيكتاكل، يا دي جون كي يا بوكو تشوز، يا بوكو تشوز. تو بو ميم الي على بالكم لو فات دالي فيزيتي باغ اكزومبل ان اوسبيس تاع دار العجزه، ولا تمشي نتايا باغ اكزومبل للسبيطار تشوف لي كونسيرو، ولا هذيك ما راهيش فيها غير لاسبي تاع انت دير الخير ولا تعمل الواجب، فيها ما بالنسبه ليك بسيكولوجيكمون سي امبورطون، تو تسون بلي تو رون سيرفيس، سي ديجاجي اكستيريوريزي اون بريسيون باسي ا اوتر شوز. بون خوتي جيسبر كو جي ايتي ان بتي بو كلير. هاد الناس خوتي اعماهم الجهل، التفنيين ما حبوا يخدموا، ما قبلوا الناس اللي خدموا، ما يقبلوا لا هضرة السيبورتير لا هضرة واحد اللي قاري، هضرتهم هي تفوت انا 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 الى الابد. هذا ما كان. خوتي مسلم عليكم بزاف، جو في نورمال va faire une émission cette semaine، je vais l'annoncer ici sur YouTube et je vais l'annoncer aussi sur Skype، comme ça les gens seront présents. Je pense qu'on va prendre 6 à 7 personnes pour une petite émission. On va parler d'un sujet qui sera proposé. Il y a beaucoup de sujets qui ont été proposés. À l'intérieur de Skype, on va choisir un sujet. Mais qu'on nous bzaf, parce qu'on تفاعل في نفس ال يعني ما غاديش نديرو تاع tout le monde appel ou la hadik parce que ça prend beaucoup de temps et tout le monde ne peut pas passer. On va faire trois émissions par exemple.
على حسب الوقت اللي يكون عندكم واللي يكون عندي اخوتي. انا نتمنى ناس يساعدوني، اني طالب الناس يمكن يساعدوني من كل انا غايب، ظروف عائليه، مرض، خدمه، حتى واحد ما راه هاني اخوتي، وكل واحد عندنا عيشه، اون اون في بريفي، اون اون في بروفيسيونيل، اون افو، عندنا نتوما وعندنا لا بارول سوبورتير خوتي. ازول في لون طول الموت. السلام عليكم ورحمه الله وبركاته، نهاركم مبروك، الى بروشين، سلام.